يقول محمد بن هادي، قال انا اخو نجلة، انا شافي، وين الهواجر، وين عيال ابوي؟ وهي ترتكز كلها الله يجيركم، وهي كلها تصيح لعيونك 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 لعيونك. قال ما ارسل لنا محمد بن هادي الا انه مضيوم، تكفون يا عيال ابوي، تكفون يا الهواجر، شدوا حزامكم. والهواجر تحتزم، وكل يركب الخيل والفرس، وكل يجهز، والخيول اللي عندهم ما هي مثل لبس الخيول اللي بالحجاز، تختلف، تجيهم خيل من العراق ومن ايران، هكا الوقت المشرق يسمونها، والدرع يختلف والسلاح يختلف. وهو يجمعهم انت يا شافي، قال الهواجر يا عيال ابوي ما من طمع بالمعركة هذه، حنا ما حنا جايين طماعة، حنا جايين فزاعة. لانه يقول ايش يقول؟ يقول وجونا الهواجر مثل ورد المحيمين، قطاعة ما همهم كثر الاطماع. يعني الرجل قبل بالمعارك اللي ذبحت لك رجال تاخذ فرسه، الهواجر يقول لك لا، ان ذبحت الرجال اترك كب الفرس والحق الرجال الثاني، مالك بالطمع كلش، حنا جايين ما حنا هالطمع، حنا جايين فزاعة. وهي تركب الهواجر من ديارهم والتين، ويوم اقبلوا على محمد بن قرمله وهو يرحب فيهم وقال يلا من باكر ما من اقعاد، ويدور رح المعركة من باكر. يوم الناس تغيرت، جتهم خيل عليها لبس وريجيل عليها لبس ما هم متعودين عليه، وتصير تدور المعركة وتصير الغلبة القحطان والهواجر معهم، ترى كلهم قحاطين على فكرة. وتدور المعركة، وصار كل يوم الأشراف اللي جاء ثاني يوم يمير بعض القبائل بالليل اللي أمس منسحبين، ما بقى أحد، كل قام يتسحب بالليل، المعارك قامت تدور والغوة صارت لقحطان، وينكسرون بهك السنة قمان الأشراف واللي معهم كلهم، وينتصر محمد بن هادي. يفيه خادم عند الأشراف يقال له بديع، هذا فارس مشهور ما هو سهل بديع هذا، لكنه خادم من خدامهم. والأشراف تغيرت عليهم الأمور وانسحبوا لديرتهم، وبقى محمد بن هادي وقومانه. ويقصد أنت يا الشريف، في ناس يقولون لا القصيدة لبديع خادم الأشراف، لا القصيدة للشريف، لكن ما أدري منو من الأشراف اللي قاصدها. الوكاد الشريف هذا مثل ما تقول العقيد، يعلم الشريف اللي الحاكم بش اسمه باللي جرى وصار، يعلم الناس باللي صار بالمعركة بالقصيدة. يوم انه يقول الله لا يسقي نهار على تين، اللي غدينا فيه يبديع قطاع، يوم التقينا في جموع القحاطين، تلنا لهم بالمد وفولنا الصاع، وجونا الهواجر مثل ورد المحيمين، قطاعة ما همهم كثر الأطماع، الله لا يذري ذراكم قحاطين، والقلب من نزرين الأصوات ينلاع، الله لا يذري ذراكم قحاطين، والقلب من نزرين الأصوات ينلاع، الحمر مثل مغلثات الشياهين، والصفر من ضرب المزاريق خراع، جونا وحنا بالعدد فوق 2000، واللي بقى منا يعشيهم الصاع، جونا وحنا بالعدد فوق 2000، واللي بقى منا يعشيهم الصاع، الأشراف لانا وعقب ما كان قاسين، والشق ما يرفاه 15 باع، وش عذرنا من لابسات السباهين، اللي يحطن الشويرع بالاصباع، يا ليت حنا ما حربنا القحاطين، يا ما وطوا منا على صحصح القاع، وحسان بن ثابت ذكر قبل ذا الحين، بيت تعرفه جملة الناس ما ضاع، يقول من مصر الحد العراقين، تهتز لا ركبوا على كل مطواع. طبعا القصيدة أطول من ذلك، لكن أنا ما استطعت أحصل إلا الأبيات هذه. وسلامتكم يا الربع، وإذا فيه قصور بالسالفة فقصورها مني أنا، أنتم ما منكم قصور، وبيض الله وجيهكم على حسن استماعكم لي. وهالحين عقب ما صلينا العصر بعد.